الرحمن الرحيم. يسعدني اليوم أن أتوجه باسم السيد العربي نصرة باعث قناة حنبعل المتواجد حاليا بالبقاع المقدسة إلى الجمهور الرياضي وإلى مشاهدي قناة حنبعل الوطنية لإعلامهم أن سيادة رئيس الجمهورية زين العابدين بن علي أذن اليوم بتمكين قناة حنبعل من حق الدخول والتواجد بالملاعب والقيام بمهمتنا الإعلامية في أفضل الظروف. إن هذه اللفتة الكريمة هي ليست مفاجئة، حيث عودنا سيادة الرئيس بدعمه المتواصل وتشجيعاته الدائمة ورعايته لقناتنا قناة حنبعل، أول قناة وطنية خاصة. وأمام هذا القرار الرائد يسعدني أن أتقدم باسم السيد العربي نصرة وباسمي الخاص ونيابة عن الأسرة الموسعة لقناة حنبعل لسيادة الرئيس زين العابدين بن علي بأسمى عبارات الشكر والامتنان. وفقنا الله جميعا لما فيه خير إعلامنا وتونسنا العزيزة، والسلام عليكم. أظن ما فماش أحلى دخلة بالنسبة لأوفياء قناتنا اللي عاشوا معنا يعني هالرحلة، رحلة المصاعب، والحمد لله كل هذه المصاعب انجلت، وطبعا باش نشمروا ساعد الجد، وإن شاء الله على عادتنا نمكنوكم باقي من المادة الرياضية الحسنة، وإن شاء الله تنال استحسانكم. تحب نعطيكم دخلة ولا تحبوا تعاقبوا؟ نبدأ بسي فريد شوشان. يظل لي الشكر لسيادة الرئيس اللي خلى هو الرائد تعرف في كل القرارات وكل الإجراءات، خاصة من ناحية الإعلام. واليوم يظل لي يأكد ويزيد يدعم قناة حنبعل اللي هي يظل لي هي خلقت أجواء جديدة من ناحية الإعلام في تونس. واليوم يظل لي بالدخول للملاعب والتصوير يظل لي هذه مهم لكرة القدم، لتطور الرياضة في تونس. والشكر جزيل لسيادة الرئيس. شكرا لك سي مختار. والله يعني اللفتة الكريمة تاع سيادة الرئيس هذه دلت على شيء، دلت على كونه يتابع في كل كبيرة وصغيرة في جميع الميادين، وخاصة في الميدان الرياضي والإعلامي. في 53 نقطة اللي طرحها سيادة الرئيس الإجراءات الرئاسية فيهم بند الإعلام، واعتقد اللي بعض الأشخاص ما فهموش ال message تاع سيادة الرئيس وقت قال لازمنا نبداو نخدموا ونوفروا الاعلاميين كل الظروف الطيبة للعمل. اظن الناس هذوما ما فهموش الواجب، ما قاموش بالواجب نتاعهم. واليوم سيادة الرئيس تخلى بنفسه واعطاه بنفسه يعني الاذن لقناه حنبعل، وهو مشكور، ودائما هذا مش غريب على سيادة الرئيس، ونتمنى له كل النجاح والتوفيق وربي يحييه لتونس. شكرا سيدي المنصف. بسم الله الرحمن الرحيم. انا عندي 100 دخله، عندي اكثر من 100 دخله، لكن احسن دخله نحب نقولها اليوم هو الشكر للسيد الرئيس، لأنا واحد من الناس عمري تو 64 سنة نحس روحي كاني تولدت من جديد. أحسن دخلة هو الشكر للسيد الرئيس. باش بكينا معاك منصف. الغالب سامحوني. لا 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 لا، تعبير على خاطر أنت من الأولانيين اللي بديت مع حنبعل، ونعرف تحس يحق لك. تعذبنا برشا، تعذبنا برشا. السيد الرئيس يرحم والديه، هذاك شو نقول له. ربي يفضله لنا، ربي يفضله لتونس، ربي يفضله للشباب، واحنا في سنة الشباب في العالم يقتدي بما قاله سيد الرئيس، وحدنا هنا نعطلوا بعضنا. ربي يفضلك سيد الرئيس وربي يطول في عمرك. شكرا منصف.